بلوچستان ءِ شہر سبی ءَ یک کش گورا زمین چنڈ مارگ بیتا۔ زمین چنڈ ءِ شدت 4.7 ریکارڈ کنگ بیتا، چوشکہ کہ زمین چنڈ ءَ چہ ہچ وڑیں جانی تاوان نہ بیتا۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ جہلانکی 80 کلومیٹر ءُ مرکز سبی ءَ چہ 22 کلومیٹر زرباری رودرکتی ءِ نیمگا بیتا۔ بلوچستان اسمبلی ءِ باسک مولانا ہدایت الرحمان ءَ گوشتا، بلوچستان ءِ مہلوک ءِ نوکیں دور ءَ ریل ءِ آسراتی ءَ چہ زبہر ءَ، ریلوے سفر کنگ ءِ یک جوانیں نظامے۔ بلوچستان ءَ ریلوے ءَ دیمروی نہ کتگ۔ انگریزانی دور ءَ ریلوے ٹریک گیر کنگ بوتگاں، ٹرین ہم بند کنگ بیتگاں۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ مینا مجید بلوچ ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ گوشتگ کہ پدریچ مئے آبادی ہاسیں بارے، پدریچ ءَ کارآمد جوڑ کنگ مئے واستہ یک چیلنجے۔ مئے کرا اسپورٹس ءِ بنجل نیست۔ ما اسپورٹس آفس ءِ بحالی ءِ واستہ گامگیج زورگ ءَ ایں۔ بلوچستان اسمبلی ءِ دیوان اسپیکر عبدالخالق اچکزئی ءِ سروکی ءَ بیتگ۔ دیوان ءَ تران کنان ءَ حاجی زابد ریکی ءَ گوشتگ، بلوچستان ہاؤس اسلام آباد ءَ سیادی داروکیں ملازمانی سیادی چہ دگہ صوبے ءَ، بلوچستان ءِ مردم ملازمت دیگ بہ باں۔ ضلع واشک ءِ بابت ءَ آئی ءَ منگ نامہ پیش کتگ۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ ہمک ملک ءِ دیمروی ءِ دارومدار آئی ءِ مہلوک ءِ ذہنی صحت ءِ سرا بیت۔ احسن اقبال ءَ اسلام آباد ءَ ذہنی صحت ءِ درگت ءَ میان استمانی کانفرنس ءَ چہ تران کنان ءَ ملک ءِ دیمروی ءَ ذہنی صحت ءِ ارزشت ءِ سرا زور دیان ءَ گوشتگ کہ جسمانی صحت ءَ گوں ذہنی صحت ہم باز اہم اِنت۔ پاکستان ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ غیر دائمی باسک ءِ بستار ءَ ذمہ واری زرتگ۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ پاکستان ءِ بیرک چست کنگ بیتگ۔ پاکستان ہشتمی رند ءَ غیر دائمی باسک گچین کنگ بیتگ۔ ایڈیشنل مستقل مندوب عاصم افتخار ءَ رسانکدراں گوں تران کنان ءَ گوشتگ، گوستگیں روچانی تہا ناشرکاری ءِ جیڑہ پدا دیما اتکگ ءُ آئی ءَ گوشتگ کہ پاکستانی راج ءُ حکومت یکجاہ اِنت کہ انگت ءَ ناشرکاری ءَ ہلاس کن ایں۔ میان استمانی منڈی ءَ تیل ءِ نہاد ءَ 2 درسد گیشی بوتگ۔ برینٹ خام تیل بازیں ہپتگ ءَ پد 76 ڈالر فی بیرل ءِ سطح ءِ سرا اتکگ۔ ٹریڈنگ ءِ نیام ءَ ڈبلیو ٹی I ءِ خام تیل 73 ڈالر 31 سینٹ ءَ بہا بوگ ءَ۔ زانگ بہ بیت، پاکستان ءَ نوکیں سال ءِ آمد ءَ گوں حکومت ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد گران کتگ اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ بیپار ءِ بندات ءَ تیزی ءِ رجحان اِنت۔ انٹر بینک ءَ ڈالر ءِ قدر ءَ کمی بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس ءَ 569 پوائنٹ گیشی، 100 انڈیکس ءَ 117,688 پوائنٹ ءَ ٹریڈ کنگ ءَ۔ اسٹاک ایکسچینج ءَ گوستگیں روچ ءَ بیپار ءِ لحاظ ءَ مثبت بوتگ۔ کراچی ءَ 270 اے کیو آئی ءَ گوں تیوگیں دنیا ءِ آلودہ شہر ءَ اولی نمبر ءِ سر اِنت۔ ایئر کوالٹی انڈیکس ءِ ردا شہر قائد ءِ فضائی معیار جان سلامتی ءَ تاوان دیوکیں۔ ماحولیات ءِ عالمی ویب سائٹ ءِ ردا لاہور دنیا ءِ آلودہ ترین شہر ءَ سیمی نمبر ءِ سر اِنت۔ ماہرین جان سلامتی ءِ گوشگ اِنت کہ شہری لوگ ءَ چہ ڈن ماسک کارمرد الم بکناں۔